لنڊي تون ڪاٿي آن؟ مان هتي ئي آن، تون ڪاٿي آن؟ مان به هيڏي ئي آن. هلي آ ته پوء جهاز ۾ ويهون. هل. اي سيارا فقير ڪجهه رحم ڪجان اسان جا حال به نه ٿئي اسان جي زال به نه ٿئي. هيڏي ڀڄان هوڏي ڀڄان ايڏو ته ماري زال ٿي. کڻي چبڪ هٿ ۾ آلو، هڻي گهر کي اندران تالو، منهنجا وڃائي ڇڏي حال ٿي. هيڏي ڀڄان هيڏي ڀڄان هيڏي ڀڄان ايڏو ته ماري زال ٿي. سڄي پگهار مان پوري ناهي، ميڪ اپ پو به کٽل آهي. کٽ ملي ٿي سمهڻ جي لئه واڻ به جنهن جو ٽٽل آهي. انصاف ذري جو ناهي، هيء قيامت ناهي ڇاهي. هڻي مٿي وارا ٿالهه ٿي، هيڏي ڀڄان هوڏي ڀڄان، ايڏو ته ماري زال ٿي. کڻي چهبڪ هٿ ۾ آلو، هڻي گهر کي اندران تالو، منهنجا وڃائي ڇڏي. ها ڏاڏا. ها. ڇا ٿيو؟ موٽر سائيڪل ڪير نه ٿو وٺي کپايان ٿو. ڇو؟ تيل آئي ڪونهي ڪلهه به پاڻي وڌو مانس موٽر سائيڪل مونکي لتون هنيون چي آئون چريو ٿوري آهيان پاڻي تي هلان تيل مهنگو ٿي ويو ادا. روئين ڇو ٿو؟ ها مونکان بائيڪ وٺو. او روئين ڇو ٿو؟ ڪير وٺي ڪونه ٿو. پوء ڇو پيو نچين؟ تبديلي آئي ڪئي. تبديلي خبر ڪونهي اهڙي تبديلي آئي آ. چانهه ڀلي نه پيائي پر کلي ته ڳالهائي. ٿورو پري ٿي ڳالهائي متان ماري نه وجهانء متان ماري نه وجهانء ملي 50 ۾ ٿي چانهه. او ابا باٿ روم ڇڏ قسم ٿي ناني جو ڏاڏي جو اڙي ابا ڇڏ ابا نڪري ويندو ستڻ خراب ٿي ويندي ابا ڇڏ ابا. نه ڇڏيندومانء پٽ. اڙي چاچا ڇوڪري کي ڇو نٿو ڇڏين باٿ روم ۾. توکي خبر ئي ناهي ڇورو باٿ روم مان ٺھي آيو ته وري بک لڳندي. شادي جي رات ڄاڃي ايڪو سائونڊ تي نچندا آهن ۽ شادي کان پوء گهوٽ سڄي عمر بنا ايڪو سائونڊ جي نچندو آ. اي ڇورا ڙي ڏنڊو کڻي آ نه باٿ روم وڏو نانگ گهڙي ويو. ابا ڪٿي آ نانگ ڪٿي آ. ڪون آهي نانگ يار اسان کي به هنگڻو آ. ابا ڇا خوش آهيو طبيعت ٺيڪ آهي. مالڪ جا احسان اٿا خيريت. ابا تون چئين پيو مهمان ايندا مهمان تنهنجا نه آيا آهن ڇا. اڙي لعنتي بگ هي بگ ڇا آهي. مهمان جي خدمت تو نه ڪئي ٿي. مهمان فروٽ کائيندي يا ابا. ها ابا ها ڇو نه کائيندو. پئسا ڏي ته وٺي چانهه. پٽ ڇا پيو ٿي نه جوا ۾، هڪ ڏينهن کٽندين، ٻئي ڏينهن هارائيندين، ٽئين ڏينهن کٽندين، ور چوٿين ڏينهن هارائيندين، پٽ مان ته چوانء ٿو اها جوا ڇڏي ڏي. ابا چوين صحيح ٿو، وعدو آ هڪ ڏينهن ڇڏي کيڏندس. اڙي منهنجي شادي ٿي ٿئي. قسم سان. الا. جيڪڏهن سورو توکي ڏاج ۾ ايئر ڪولر ڏي اهو نه وٺجان اي سي وٺجان. جيڪڏهن موٽر سائيڪل ڏي اهو نه وٺجان ڪار وٺجان. جيڪڏهن جڳهه ڏي اهو نه وٺجان بنگلو وٺجان. پوء سورو پنهنجي ڌيء ٿو ڏي اها ڇڏي سوري جي زال وٺان. اسان جو اصل جهيڙو ته نيوزيلينڊ سان آهي، انڊيا وارن کي ته مفت ۾ ڏنڊا لڳي ويا. فقير خدا اور محبت ڊرامو ڪاٿي پڳو. هل هتان، اها ڳالهه نه ڪر، عامر ڀاء منهنجو پيڪيج نه ڪرايو آ. هيتري روزي ڪئي اٿئي تڏهن به بک ٿو مري. سنتي هين اپني ڌڙڪن تيري تڙپني. اڙي لنڊي، عاشقي جو ڀوت لهيو آ نه لهيو آ. هاڻي ڇو آيو آن، منهنجو واٽس اپ پيڪيج ڪرايو اٿم. لنڊي 2000 روپيا مون کي ڏي، تنهنجي مائيء جي لاء مان سامان کڻي وڃان. مان پاڻ هتي پنان ٿو، هڪڙو ڪم ڪر، هن کي به هتي وٺي آ، هو به مان سان گڏ پنڊدي. لنڊي توکي عشق جي خبر ئي نٿي، مان وڃان ٿو گهر. هل ڙي، مان ڊرامو ڏسي ڪري عاشق ٿي ويو آهيان. وڏيرو بيلچو خان زنده باد. وڏيرو بيلچو خان زنده باد. ڀوتار سائين اچو ڪرسيء تي ويهو ماڻهن جا مسئلا ٻڌو. ابا خير ته آهي سهڪندو ٿو اچين پيو. ڀوتار سائين رات ظلم ٿي ويو اسان جي مينهن رات چور ڪاهي ويا. ابا توهان به مينهون پڌر تي ٻڌي ويٺا هو ڪي لوڙها ڄاريو ڪي ڪتا ڌاريو. ڀوتار سائين اسان غريب ڇا ٿا ڪري سگهون اسان جي لاء لوڙهو به تون ۽ ڪتو به تون. سوٽ، ڀلا مون سان ملهه وڙهندين؟ تون مقابلو ڪندين اسان سان؟ ٻيو وري؟ پهريون ڪجهه کائي پي ته اچو. مان به چانهه ۽ پاپا کائي آيو هان، هٿ ته ڳنڍ پٽ. لا ٿي هڏن جي مٺ. تون هٿ وجهه پوء خبر پوندئي. واهه ڙي واهه پٽ. هلو سس ڏي خبر زال کي ڪڏي وٺي وڃان. هيڏي نه اچجانء اسان توکي بار بار جهليو آ ته اسان ڇوڪري نه ڏينداسين نه ڏينداسين بند ڪر فون. اڙي يار اهي توکي روڪين ٿا پوء تون ڇو ٿو ڪال ڪرين. اهو ٻڌي خوشي ٿيندي آ. ٻڌ ڪٽڙو. نه سائين آئون ڪٽڙو ڪونه آن. شادي ڪر. سائين پوء ڄڃ جي لاء ته ٽريڪٽر، ٽرالي، ڊاٽسن ۽ ڪار ڪرائڻي پوندي. ڪنوار وٺڻ ٿا وڃو يا پڙيء تي پيا وڃو؟ چريا! ڪنوار هڪڙي ٽنگون ٻانهون ٻڌي هڻوس ڊگهيء ۾، جهڙو ٻروچ رڍ کنيو پيو وڃي. توهان جي علائقي ۾ M N A ۽ M P A پاران ڪرايل ڪمن جي اسپيڊ ڪيتري آ؟ ٿري جي، فور جي يا وري ايمرجنسي سروس؟ چمن ميرالي صاحب ڇوڪري سيٽ ڪرڻ لئي ڇا هجڻ کپي؟ مطلب بابي جي ٻني ۽ ميون کپائڻيون پونديون. صحيح آ بس مان سمجهي ويم مهربانيون. شوڪت پٽ اٿي ٻڌائي بورڊ تي ڇا لکيل آ. هي ڇا آهي لکيل؟ پيٽرول وري مهانگو ٿي ويو. ڇا؟ يار پيٽرول وري مهانگو ٿي ويو. هين؟ يار پيٽرول وري مهانگو ٿي ويو. سائين پيٽرول وري سهانگو ٿي ويو.